Bonjour les économistes, bienvenue sur ma chaîne, comme Madame Eco, professeure d'économie et de gestion. Alors aujourd'hui, je veux traiter avec vous le principal agrégat de production qui est le PIB, le produit intérieur brut. Donc c'est un agrégat qui permet de mesurer la production ou bien la richesse créée par les agents résidents, puisque c'est un produit qui est intérieur. Donc il ne concerne que les agents économiques qui sont résidents dans un pays. Alors, كما كتعرفوا كاين principalement trois optiques pour calculer le PIB. كاين l'optique production, l'optique dépense ou l'optique répartition اللي كيعطيونا automatiquement trois formules. غير هو هاد l'agrégat vu son importance كنلقاوه بانه il est présent في بزاف ديال les autres formules. D'accord, donc pour le calcul اللي غيطلبوا منا في الامتحان calculer le PIB ماشي ضروري يحطوا لي غير دونك هذوك وحده من هذوك لي 3 اوبتيك. يقدر لو بي بي نخرجوه من بزاف ديال لي زوتر فورمول وهذا الشيء اللي غادي نشوف معكم في هاد لا فيديو. الوغ نبدا بلوبتيك production اللي فيها le PIB égale la valeur ajoutée, la somme des valeurs ajoutées plus les impôts nets des subventions. Alors هنا اللي خاصكم تعرفوا سي كو ملي كنقولوا لي somme des valeurs ajoutées اي valeur ajoutée كانت عندكم خاصكم تجمعوها ديروا لا somme. سواء مثلا كانت عندكم valeur ajoutée agricole non agricole ولا hors agriculture تجمعوهم. كانت عندكم مثلا la valeur ajoutée primaire secondaire tertiaire تجمعوهم. valeur ajoutée marchande non marchande donc تجمعوهم. المهم انه كاع لي valeur ajoutée خاصهم يتجمعوا. Une petite remarque هنا يقدروا يطلبوا منكم مثلا la part ديال la valeur ajoutée في le PIB. Donc اي وحده فيهم مثلا الا طلبوا la part ديال la valeur ajoutée agricole dans la richesse créée اللي هي le PIB كتمشيو تشوفوا le montant ديال la valeur ajoutée agricole كتقسموه على le PIB وكتضربوا في 100 وكتلقاو شحال. داكوغ دونك هاد القضيه ديال البار راها سهله وديجا هضرت عليها في une autre vidéo. ندوز لا دوزيام فورمول اللي هي l'optique dépense اللي فيها DCF plus FBCF plus variation de stock plus X moins M. دونك هنا واضحه هاد لا فورمول مشهوره معروفه. غير نقدروا نديروا فيها دي موديفيكاسيون نزيدوا دونك نعوضوا شي حوايج وتعطينا une autre فورمول. مثلا الا خدينا لا la FBCF وزدنا عليها لا فارياسيون دو ستوك هادو بجوج كيعطيونا سكون ابيل لا FBC اللي هي لانفستيسمون ناسيونال. داكوغ وحاجه اخرى كتعرفوا بان اكس سميتها لا دوموند اكستيريور. اكس هما لي زيكسبورطاسيون دونك تتسموا لا دوموند اكستيريور. من هاد الشيء خرجت انا لا فورمول الثالثه لو بي بي ايغال DCF FBC هي لا FBCF plus la variation de stock X عوضتها DE demande extérieure moins M. مازال غادي نعاود نخدم على هاد لا فورمول. الا جمعنا DCF plus FBC راه كتساوي لنا لا demande intérieure. وإلا جمعنا لا demande extérieure باردون ماشي جمعنا الا شدينا لا demande extérieure ونقصنا منها لي زامبورطاسيون كتعطينا لا demande extérieure net. Donc le PIB égale la demande intérieure plus la demande extérieure nette. اللي هي aussi كتسمى la demande globale nette. Une autre formule كتعرفوا le principe ديال l'équilibre sur le marché اللي هو les ressources égale les emplois. Donc بالنسبه لنا حنا بالنسبه le marché des biens et des services les ressources هما le PIB plus les importations. منين غادي يجونا les biens et les services soit le PIB c'est-à-dire ils sont produits au Maroc soit نجيبوهم من l'extérieur. بالنسبه les emplois شنو كنديروا les biens et les services soit DCF c'est-à-dire les dépenses de consommation finale soit FBCF مع variation de stock يعني l'investissement soit on les exporte. Voilà. Donc من هاد la formule مثلا ديال les ressources نخرجوا le PIB égale les ressources moins M moins les importations. نمشي دابا la formule ou l'optique ديال الريبارتيسيون PIB égale la rémunération du personnel plus le BE اللي هو un excédent une réserve ديال l'entreprise plus les revenus bruts plus les impôts nets des subventions. هاد la formule صراحه قليله ما كيحطوهاش généralement mais bon خاصكم تكونوا عارفينها. Le PIB il est aussi présent في la formule ديال le PIB par habitant. دونك هاد لي فورمول اللي كنجبد منهم البي بي انا كنكتبهم لكم هنايا في الجنب ادغوات.
Le PIB par habitant كيساوي le PIB مقسوم على la population totale. Donc شنو درت انا غير شويه ديال المات دونك اللي كنحاول نخرج لو بي بي. دونك لو بي بي كيساوي لو بي بي par habitant fois la population totale. لو بي بي عاوتاني est présent في la formule ديال RNBD. RNBD كنعرفو كيساوي البي بي بلس لي RTNE. دونك منها خرجت لو بي بي كيساوي لو RNBD moins لي RTNE. وهنا ديما الدراري كيتلفوا واش نزيدوا ال RTNE ولا نقصوهم ايتو. الفكره شنو هي ان ال RNBD اللي هو لو ريفوني ناسيونال هو اكبر حاجه كاينه. دونك البي بي كاين داخل في ال RNBD. يعني الا بغينا نوصلوا ل RNBD خصنا نزيدوا ال RTNE على البي بي باش نوصلوا لو ريفوني. اون اوتر فورمول ديال البي بي نقدروا نخرجوها من لو طو دانفستيسمون. كتعرفوا le taux d'investissement كيساوي la FBC sur le PIB fois 100. Donc le PIB كيساوي la FBC sur le taux d'investissement fois 100. J'ai refait la même chose مع l'épargne, la formule ديال l'épargne ديال le taux d'épargne, l'épargne nationale brute sur le PIB fois 100. خرجت منها le PIB هو l'épargne nationale brute sur le taux d'épargne fois 100. Une dernière formule اللي هي la part des DCF. كتعرفوا بان لا بار دي سي اف كتساوي دي سي اف سور لو بي بي فوا 100. دونك نخرجت منها لو بي بي كيساوي دي سي اف سور لا بار دي سي اف فوا 100. نقدروا مثلا عاوتاني نلقاو لو بي بي في لا فورمول ديال لو طو دو كرواسونس. كيكون عندنا بي بي 1 موان بي بي 0 سور بي بي 0 فوا 100. تما يقدروا مثلا يطلبوا لنا البي بي 1 ونقدروا نديروا شويه ديال لي كالكول ماتيماتيك ونخرجوا لو بي بي. فوالا دونك j'ai essayé vraiment باش نوريكم les différentes façons pour calculer le PIB. انا ما كيعجبنيش الحال منين تلامد كيتحط لهم السؤال وكيقول لك لا ما كاين حتى فورمول من هذوك الثلاثه ما كاينه. لا ما تحط هذاك السؤال الا راه كاين طريقه. il y a un moyen c'est possible de calculer le PIB ولا اي حاجه طلبوا منكم. دونك الطريقه شنو هي؟ انت كتمشي لبغويون كتحط هذيك لا فورمول اللي انت كتعرف اللي هي عاديه وديريكت. لقيتي بان كاين لي دوني باش تخرجها سي تري بيان كتخرج بهذيك الطريقه. الا ما لقيتيش لي دوني نيسيسير كتعرف بان خاصك تقلب على ان اوتر موين اون اوتر فاصون وكتبدا تقلب على لي فورمول اللي فيهم هذيك الحاجه اللي مطلوبه. ليكزامبل هنا بلو بي بي كتفكر في راسك شنو هما لي فورمول اللي فيهم البي بي واللي لي دوني ديالهم عندك في l'exercice. Voilà. Alors pour la lecture, bien sûr, on va dire au Maroc, on précise l'année, la richesse créée, ما عمرنا ما كنقولوا le PIB في la lecture ديالو كنقولوا la richesse créée par les agents économiques résidents لانه produit intérieur brut s'élève à وكتكتبوا le montant وما تنساوش ديما حداه جينيرالمون راه كتكون مليار دو درهم. ملي يكون عندكم الطابلو ولا الغراف ولا شوفوا مزيان لو تيتر باش تعرفوا واش عندكم مليون ولا مليار باش تكتبوها هنا في لا سويت ديال لا ليكتور ديالكم. فوالا دونك ما بغيتش ندخل وندير لكم ان كور على لي زاغريغا. شفت بان هذه الطريقه هذه حسن وخصوصا لو بي بي اللي مهم وديما كيتحط. داكور دونك جيسبر ان نكون وضحت لكم لي ديفيرونت فاصون باش تحسبوا لو بي بي وتكونوا فهمتوهم. انا ديما كنقول الفهمه هي الاولى ومن بعد الحفاظه. دونك الا كنتي فاهم راه حتى الا تبلوكيتي في الحفاظه راك كتقدر انك تغاترابي وتخرج راسك وتخرج هذيك لا كيسيون. Voilà, donc ديروا لي لايك باش نعرف عجبتكم لا فيديو. Si vous avez vu ma chaîne pour la première fois, n'hésitez pas de vous abonner, activer la cloche باش يوصلوكم les nouvelles vidéos. Pourquoi pas partager avec les autres, avec vos connaissances, خصوصا les économistes باش تاهما يستافدوا. Merci pour votre attention et à la prochaine vidéo, Inch'Allah.